اے درگت ءَ مارا جوائن کتا ہما اللہ دادا، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی ہما۔ او جی بالکل، سندھ ہائی کورٹ ءَ کے ڈی اے کراچی دمگ مجاہد کالونی ءَ در قانونی تعمیرات ءِ پروشگ ءِ اجازت داتگ۔ مجاہد کالونی ءَ در قانونی تعمیرات ءَ چہ متعلق کاروائی ءِ ہلاپ درخواست ءِ سرا سندھ ہائی کورٹ ءَ سماعت بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ فرمان دیان ءَ گوشتگ کہ ایوکا آہانی در قانونی تعمیرات دور دیگ بہ بنت کہ آ ماسٹر پلان ءِ ردا جوڑ نہ بوتگاں۔ سماعت ءِ نیام ءَ کے ڈی اے ءِ نیمگ ءَ چہ پسہ آمید گس ءَ جمع کنگ بوتگ۔ پسہ ءَ گوشگ بوتگ کہ ماسٹر پلان ءِ ردا مجاہد کالونی ءَ 150 فٹ مزن دگ ءِ سرا در قانونی تعمیرات ہست انت۔ درخواست کنوکانی وکیل ءَ گوشتگ کہ ماسٹر پلان ءِ ابید جوڑ بوتگیں تعمیرات پروشگ ءَ چہ مارا ہچ اعتراض نیست۔ جی۔ جی، باز باز منت وار ہما۔ سندھ ہائی کورٹ نیما چہ گوشگ بوتا کہ در قانونی ہر بلڈنگ تعمیر کنگ بوتا، آیانی ہلاپ ایکشن زورگ بہ بی۔